السلام علیکم، میں محمد امین، تساں یوٹیوب چینل ݙیکھدے ہو امین آفیشل۔ اگر کوئی ساݙے چینل تے نویں، سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کرسو۔ ول شروع کریندے اڄ دی ویڈیو۔ جیویں کہ جناب سامݨے ݙیکھ سڳدے ہو، ادا کون ہی دا؟ مرضی ویدا ہݨ ڄاݨو یا نہ ڄاݨو۔ اے محبوب بھرا ݙیکھ گھنو۔ اے کافی میݙے اگر پراݨے تساں ویڈیو ݙیہدے ہوندے نا، اڄ توں تقریباً 4-5 مہینے پہلے دے، اے ہر ویڈیو وچ میݙے نال ہے۔ فی الحال جیڑھا عارضی طور ایویں سمجھ کے آکھ سڳدو، ایویں سمجھ کے اپݨے کم کار وچ اے چلا ڳئے رجحان۔ ادا کتھاں لݙ ڳیو دا؟ جیڑھا تساں رحیم یار کنے شفٹ تھی ڳیو، کیڑھے علاقے ڳیو دا؟ اساں دا؟ ہاں۔ ضلع راجن پور دا۔ ضلع راجن پور، تساݙا چھوٹا جیہا شہر جتھاں رہندو؟ تحصیل روجھان ہے دا، میرپور دے نال۔ اچھا، میرپور دے نال۔ جیویں کہ اے اتھوں مݙی چا ڳئے نے، پہلے اتھاں ہی ٻیٹھے رہ ڳئے، کتنے سال کم سے کم؟ ہاں، تو 4-5 سال اتھے ہی رہے تقریباً۔ منہ دورے کر تے کوئی کیمرہ کھمدے۔ 4-5 سال دا۔ ہاں، ایویں ݙسو نا، کھول تے ݙسو، اساں ہی کجھ سمجھوں تے سہی۔ اچھا۔ جی۔ ہݨ تو واپسی جو کہ کتنے مہینے تھی ڳئے یا سال تے 6 مہینے تھی ڳئے؟ تقریباً سال تھیوݨ لڳا واپس۔ سال تھیوݨ لڳا۔ سال ہی ویڈیو چ گھٹ آمدو نا، نہ تاں ہر ویڈیو۔ ہاں، نہ تے یکا اتھاں ہی ہوندا نا، میݙے نال ہی سمجھ کم سو ایندے، تیرے گھراں کنے، ساݙے گھر تے تیرے گھراں کو کتنا فاصلہ ہے؟ تقریباً 10-15 منٹ دا۔ 2 کلومیٹر ہوسے۔ او اتھوں او جیڑھا بسم اللہ پور، ہاں۔ زیادہ ہے۔ زیادہ ہے، تقریباً 2 کلومیٹر کنے زیادہ ہی میں آندا پئے۔ اچھا، ہݨ پتہ نہیں دا، اساں کچھے تو کوئی نہ، جیڑھا ہی ہے، صحیح ہے۔ ہاں، جیویں کہ اساں تقریباً ہر ویڈیو چ میݙے نال ہوندا۔ اڄ آیا کھڑے ساݙے علاقے دے وچ۔ کتھاں آیا کھڑے دا؟ ادا اتھے 45 چ آیا کھڑا، رحیم یار خان۔ رحیم یار خان، ضلع دا ڳالھ کیتا کرنا، رحیم یار خان۔ ایویں ہݨ کہیں کوں پتہ ہے کیڑھا علاقہ ہے تیݙا؟ رحیم یار خان ہے دا یار، بندے کوں پتہ ہے، تہاݙا پتہ ہے۔ اے کل تقریباً اے آئے، کل تقریباً آئے میرے خیال دے وچ 2-3 بجے ایویں نا؟ ہاں، 2 بجے دے پورا۔ 2-3 بجے۔ تے کل، ہاں، رات والا اساں کنے تھے، تے ہݨ کتھاں آیا کھڑی دا شادی تے؟ جی ہاں، شادی ہے دا، دوست دا ہوں تے آئے کھڑوں۔ ہاں، دوست دی شادی تے، ہاں۔ تے اے دوست دے شادی تے آئے کھڑے، ہݨ تقریباً ٹائم کیا تھئے؟ ٹائم تھئے جناب اللہ 7 وڄ 36 منٹ۔ 7 وڄ 36 منٹ، اینکوں 10 بجے ایویں سمجھ ویسے شادی تے۔ ولیمے تے؟ نال جلسیں، جلسیں نا۔ کیا پتہ؟ ویڈیو شیڈیو بݨا گھنی۔ اگر شادی ڳیو تے ویڈیو بݨیسوں، نہ ڳیو سے تے نہ بݨیسوں۔ نہ، جلو، جلو، بݨاؤ ویڈیو دا۔ کون روکے سے تہاکوں؟ ہاں۔ میں تو نال، ٹینشن نہ گھنو۔ اچھا۔ ہاں۔ اتنا ہی کافی ہے دا حوصلہ افزائی تو سے دا۔ جی ہاں، ٹینشن نہیں گھننا چاہیے بس۔ اچھا۔ میں ایکوں ولا گھن آیا، میں کہ ساݙی کپاہ ݙے غریب بندے دا، اساں اتھاں جیڑھا ودوں کم کار وچ۔ تساں غریب ہو، اساں کیڑھے امیر ہو۔ اے میں کہ چلو ساݙی کپاہ دا وزٹ کرو۔ اے وے ماشاءاللہ ساݙی کپاہ۔ ماشاءاللہ کپاہ صحیح ہے، ہاں۔ صحیح ہے ماشاءاللہ۔ پتہ کوئی نہیں بھرا۔ کوئی پتہ کوئی نہیں۔ ہݨ پھل ماشاءاللہ صحیح ہے نا؟ کوڑ نہیں مارنا، سچی ݙسݨا ہے۔ سچی، سچی، 2 ایکڑ ہے نا اے؟ اے زیادہ ہے۔ ہیں بھیج دے تقریباً 1.5۔ تے او تقریباً 3 ایکڑ تھی ویندن۔ 3۔ ہاں۔ باقی کیڑھا ایس بتری ہے؟ باقی سارے مکس ہن۔ اچھا۔ جی ہاں۔ ماشاءاللہ ہک ٻوٹے دا میں تہاکوں گوگڑا ݙکھاواں، پھل شل۔ اے تے ماشاءاللہ زبردست۔ کمنٹ دے وچ تساں ماشاءاللہ ضرور لکھݨا یار، اساں ہلکے دل والے ہوں۔ نہ، دل نہ چھوڑ۔ ہاں۔ کوئی نہ لکھے تے ٹینشن نہ گھن۔ جیڑھے جے تیرے فین ہن نا، ہاں۔ اے تے تیکوں کتھاں سپورٹ کریسن؟ تیکوں نہ کریسن۔ کوئی مسئلہ کوئی نہیں، نہ کرن سپورٹ تے اساں تاں خوش ہوں، کوئی کرے تے خوش ہے سپورٹ، نہ کرے تے اساں خوش ہوں۔ یار اگر کوئی کرے تے انہاں دی مہربانی، اگر نہ کرن تے انہاں دی مرضی آ۔ ہاں۔ نہ تاں ویوراں دا حق بݨدے، سپورٹ کرݨا چاہیے بندے نوں۔ سپورٹ ویسے حق بݨدے۔ لائک ضرور کرݨا چاہیے۔ لائک he کرݨا چاہیے۔ اچھا، کمنٹ دے وچ اکثر جیڑھا اچھا دوستو، جیڑھا اتنا محنت کریندے، ویڈیو بݨیندے، ایندا مہربانی کر تے تساں ایندا سپورٹ کیتا کرو، اور جیڑھا ویڈیو ہی ݙیکھو نا، او لائک لازمی کرݨا تساں۔ ٹھیک ہے، اتنا محنت کریندے یار، اوں ݙیکھدے وے، باقی لائک they وچ کیا ہے؟ لائک کر چھوڑیا کرو، تے کمنٹ وی اچھے اچھے کیتے کرو، تے تہاݙا مہربانی ہوسی۔ ݙیکھ گھنو دا، اڄ اے ساری سفارش کریندا پیا۔ ہݨ تہاݙی مرضی ہے، تساں کرو نہ کرو، او تہاݙی مرضی، خوشی دی ڳالھ ہے۔ کریسن بھائی، دل نہ چھوڑ۔ اساں کہیں دے اُتے